با برنامه اخباری آزادی خوش آمدید. درود بیننده عزیز، من مومین احمدی از شهر پراگ برنامه را تقدیم میکنم. امروز 28 آگوست است. نگاه به سرخط خبرهای روز. مقامات روسیه از تفتیش و جریمه 10 مهاجر دیگر از آسیای مرکزی و از اخراج آنها خبر دادند و کار خود را تعریف کردند. در تاجیکستان موسم تیرمایی دعوت به صف نیروهای مسلح آغاز یافت. این دفعه آرام می‌گذرد و یا با هیاهوی ابله و آلوده خواهد شد؟ در اوکراین هم زندانیان را به جنگ میبرند با قرارداد و به این شرط که جنایت سخت نکرده باشند. آنها دلگرمی بیشتر دارند چون میدانند که با کیها به کجا بروند و چی بکنند. مقامات روسیه از بازداشت و جریمه و اخراج تعداد دیگری از مهاجران کاری از آسیای مرکزی از جمله از تاجیکستان خبر دادند. وزارت امور داخلی روسیه با نشر یک ویدیو تعریف کرد که این دفعه 10 مهاجر قانونشکن را پیدا کرده و چندی را هم از روسیه رانده است. جزئیات بیشتر در گزارش همکارم کیومرث سیاتا. وزارت کارهای داخلی روسیه از تفتیش و اخراج تعداد دیگری از مهاجران کاری از آسیای مرکزی از جمله تاجیکستان خبر داد. وزارت روز 28 آگوست با نشر بیانیه رسمی و هم ویدیو گفت که ماموران پلیس در خبر است هنگام عملیات در چندی از ساختمان‌های شهر 27 مورد قانونشکنی را در بین 50 مهاجر آشکار کردند و امر دادند که 3 نفر آنها از خاک روسیه دپورتاسیا یا رانده شوند. معلوم نیست که چند نفر آنها از تاجیکستان هستند. در ویدیویی که وزارت امور داخلی روسیه نشر کرد دیده می شود که چگونه ماموران پلیس 10 مهاجر را قطار کردند و نوار می گیرند. همزمان سندهای آنها را تفتیش می کنند و گروهی را هم به اتوبوس سوار می کنند. در بیانیه رسمی وزارت کارهای داخلی روسیه آمده است که 27 مهاجر قانون و قاعده های کار و اقامت را رعایت نکردند و برای این کارشان جریمه بسته می شوند. در روسیه اگرچه وضع مهاجران در گذشته هم چندان خوب نبود، پس از حمله مرگبار تروریستی به تالار کنسرتی کراکوس در ماه مارس بدتر شد. رسانه‌های روسیه پیوسته از تفتیش و بازداشت مهاجران کاری گزارش می‌دهند. عین زمان مهاجران میگویند اگر تمام سندها را داشته باشند نیز آنها را آزار و اذیت و یا از روسیه اخراج می‌کنند. به گفته حامیان حقوق، مقامات انتظامی روسیه از این راه می‌خواهند نشان بدهند که برای پیشگیری از قانونشکنی کار می‌کنند. به گفته مقامات روسیه تنها در 6 ماه گذشته از این کشور بیشتر از 17,000 شهروند تاجیکستان را اخراج کردند. با نشر خبری آغاز دعوت تیرماهی دوباره بحث ابله و دعوت جوانان به زور به ارتش آغاز شد. امامعلی رحمان رئیس جمهوری تاجیکستان روز 27 آگوست فرمانی دعوت جوانانی از 18 تا 27 ساله را به خدمت در ارتش امضا کرد. این معرکه سالهاست که بحث‌های را به میان می‌آورد. ساکنان از زوراوری‌ها و سربازشکاری‌ها ابله و شکایت می‌کنند. مقامات می‌گویند جوانان به کمیسریت‌های حربی نمی‌آیند و برای فرار از خدمت به روسیه سفر می‌کنند. همکارم مولا رجب یوسفی موضوع را پیگیری کرده است و حالا در استودیو با ماست. مولا رجب، در شیوه دعوت به ارتش امسال تغییر مشاهده شد؟ سلام بینندگان عزیز، سلام مومین. در 2 سال اخیر شیوه دعوت یک اندازه تغییر کرده است، ولی به گفته ساکنان این تغییر نه کاملا قانونمند شدنی روند است. 2 سال پیش در معرکه دعوت نوارهای زیادی از بازداشت جوانان در کوچه و خیابان یا منزل‌های زیستشان و لطوکوبی آنها نشر می‌شد. هنوز هم این حالت‌ها از بین نرفته است، ولی یک اندازه کمتر به نظر می‌رسد. مقامات حالا فشار بالای بزرگسالان در جامعه از جمله والدان جوانان را افزایش دادند. ما گزارش داشتیم که مقامات به ساکنان دهات گوناگون شرط گذاشته بودند که اگر از دهه آنها چند جوان به ارتش نرود، با آنها برق نمی‌دهند و در این مسجدهایشان را بسته باز نمی‌کنند. شکایت‌های هم زیادند که والدان جوانان را بازداشت و از آنها طلب می‌کنند فرزندانشان را از مهاجرت بازخوانند و به ارتش فرستند. شکایت‌های هم بودند که فرزندان مهاجران یگانه نانآور خانواده هستند و 2 سال به ارتش رفتن آنها زندگی یک عائله را به هم می‌زند. خدمت حربی برای جوانان حتمی است، ولی ساکنان می‌گویند این وظیفه بیشتر در دوش فرزندان مردم کمبغل است. مولا رجب، چرا با گذشت سالها و تنقیدهای زیاد وضع اصلاح نمی شود و هنوز صف جوانانی که اختیاری به ارتش روند کافی نیست؟
پس از تغییر قانون که به خدمت در ارتش جوانان را در ساختارهای قدرتی و نظامی و عدلیه به کار نمیگیرند، یک اندازه به گفته مقامات صف اختیاریان بیشتر شده است. در میانشان فرزندان منصبداران نیز هستند که پس از ختم دانشگاه 1 سال برای خدمت به ارتش میروند. ظاهرا تلاش‌های از جانب مقامات برای اصلاح وضع شد، ولی چنان می‌بینیم نتیجه‌های زیادی ندادند. از جمله با قبول قانونی ادای خدمت حربی در هیئت ذخیره‌های دولتی سفربری به افرادی که امکان دارند نزدیک 30,000 سامانه سپارند حق دادند که 1 ماه در ارتش خدمت کنند. شکایت‌های هم زیاد است که نه همه به این امکانیت دسترسی دارند. بسیاری‌ها سبب اساسی سرپیچی جوانان از خدمت در ارتش را در وضع ناخوبی آن گاه مجروح یا کشته شدن سربازان بستگی می‌دهند. هرچند سبب هلاکت، بیماری یا خودکشی نامیده می شود، آدمان کم به این باور می کنند و اگر چنین حادثه ها از بین روند، صف اختیاریان خواهد افزود. تشکر همکارم مولا رجب یوسفی درباره آغاز موسم تیرمایی، دعوت به صف نیروهای مسلح تاجیکستان و مشکلات همراه با آن صحبت می کرد. بیننده گرامی، در این فرصتی برنامه پارچه از یک فیلم رادیو آزادی درباره کارخانه‌های چینی در تاجیکستان را می‌بینیم که چگونه رودخانه و محیط زیستی مردم زیادی را آلوده می‌کنند. فیلم بر اساس یک تحقیق فراگیر خبرنگاران ما آماده شده است. همین سنودم خیتویه، او سندم خیتویه، او سندم خیتویه، او سندم خیتویه. مقصد زمین رو به حد گرفته است. بیشتر سالو ماهی لحظه حاضر ممکن نداره. یک تنیمت اگر نیستش همین به قد دایرو کشالو کرده اوور همون ماهی که همین طرفی بالا بود هم میشه تازه کرده بود. زهر گفتم که همه زهری که ترکیش میکنی همه دامه سنگ نیست. همین مقدار سوخته که هست همون زهر رو کشیده همین خیلی گرفته بود. پیش ناز بود. آد شفتاله من نیست. میشد زردک میزنه ریخت. بودرین گتونم خوردنی به گل میکنه همه خیلی ناز افزایش کنه میره بعد زرد میگرد و اکولوژیکال نزدیک باید نمیشه بو میکنه خمیکته. بعد کارگرای امنیت آمدن 4 ماشین خورد 1 ماشین کلان ما را چون گاو و گساله کشاله کنان از زمین براشت به دور ماشین تیل داده با مقامات امنیت بردن عذاب سکنجه دادن چنان دستایم سیاه گشت. بیننده ارجمند، فیلمی طلا میگیرند زهر میمانند به زودی در وبسایت azadi.org، کانال آزادی ویدیو در یوتیوب و صفحه های ما در اینستاگرام و فیسبوک نشر می شود. برنامه را با گزارشی از اوکراین ادامه می‌دهیم. در اوکراین قانونی سفربری به جنگ که چند وقت پیش قبول شد به محبوسان امکان می‌دهد که در جنگ به ضد روسیه شرکت کنند. وزارت عدلیه گفت که از ماه می تاکنون بیش از 6,000 درخواست از زندانی‌ها وارد شده است و از آنها تخمیناً 4,000 نفرشان را به صف نیروهای مسلح قبول کردند. گزارشی صدای آمریکا را همکارم خیرامان بقازاده تقدیم می‌کند. اندری دیویس 27 سال دارد و این حبس دوم او است. برای دزدی بازداشت و به 5.5 سال زندان محکوم شدم. جنایت صادر کرده دیویس سبک شمرده می شود و به همین خاطر او در محبس عمومی ادای جزا می کند که تالار مشق هم دارد. دیویس می گوید بهتر است به ارتش رود. این امکانیت خوب است که همه را از نو سر کنم. سرباز شرطنامه‌ای می شوم و خویش و دوستانم هم بعد می گویند که پسر یا برادرشان کشور را دفاع کرده است. این چیز دلگرم کننده است. قانون می گوید گروه معین زندانی ها در صورت خدمت در ارتش عفو می شوند. از روز اول هجوم زندانی‌های بسیار مراجعت کرده میگویند که در جبهه فایدهشان بیشتر میرسد. وزارت عدلیه میگوید قانون سفربری تنها مربوط به گروه مشخص زندانی‌ها است.
ҷараёни интихоб сода нест. ҳеҷ нафаре ки хоҳишманд нест ё шубҳа мекунад ба ҷанг фиристода намешавад. онҳое ки зидди амният бо бераҳмии сахту пурхушунат ҷиноят кардаву даст ба таҷовуз заданд, роҳ дода намешаванд. номзад аз санҷиши тиббӣ ва мусоҳибае бо фармондеҳи Воҳиди Низомӣ мегузарад. намояндагони мо рост ба зиндон рафта суҳбат мекунанд ва хислатҳои зиндониҳоро мепурсанд. бар асоси қонуни нав аллакай бархе маҳбусон барои сафарбарӣ роҳ дода шуданд. онҳо дилгармии бештар доранд, чун медонанд ки бо киҳо ба куҷо бираванду чӣ бикунанд. маҳбусони сафарбаршуда бояд инчунин ба баъзе маҳдудиятҳо омода бошанд. қонун муҳлати қарордодро маҳдуд кардааст. он аз муҳлати қонуни ҷанг кӯтоҳтар будан наметавонад. рухсатии нақшавӣ бекор карда мешавад. вайрон кардани ин қарордод аз 5 то 10 соли ҳабсро пешбинӣ мекунад. бар асоси қонун маоши зиндониҳои собиқ баробар бо ҳуқуқи сарбозони дигар мешавад. ҳамин шарт ҳам барои Дэвис мояи дилгармии иловагӣ шудааст. ҳоло ин маҳбус интизори посухи ниҳоӣ барои сафарбарӣ ба артиш аст. бармегардем ба Тоҷикистон. Норак, шаҳре ки бо нерӯгоҳ ва обанбори бузургаш дар Тоҷикистон шинохта мешавад, ҳоло ба як макони сайёҳӣ табдил ёфтааст. шаҳр дар 60 километрии пойтахт ҷойгир аст ва ҳазорон нафар барои шиноварӣ дар гармои тобистон ба он ҷо мераванд. мақомот мегӯянд сайёҳату сайёҳӣ мушкилоте ҳам пеш овардааст. назари мутахассисон дигар аст. ҳамкорам маҳмудҷон раҳматзода ба ин шаҳр рафта буд. шаҳри Норакро аксаран бо нерӯгоҳҳои машҳураш мешиносанд. обанбори он ба ҷои қайқронӣ ва оббозӣ табдил ёфтааст. ҳоло дар соҳили рудивахш даҳҳо макони истироҳатӣ сохта шудааст. аммо раиси ноҳия дар як нишасти хабарӣ аз сайёҳони дохилӣ шиква кард. ӯ гуфт ки сайёҳони дохилӣ ба ҷои фоида ба шаҳр мушкил меоранд ва сабаби коҳиши ҷаҳонгардон мешаванд ва касе ҷавобгари ин ҳол низ нест. як бадбахтии дигар ин аст ки ҳамин истироҳатгоҳҳо аз даст ба даст додааст. соҳиби аслии истироҳатгоҳро хеле мушкил аст ёфтан. дар ҳукумати шаҳри Норак гуфтанд ки то ҳол инҷо 100 истироҳатгоҳ сабти ном шудааст. сокинон ҳам солҳои ахир дар шабакаҳои иҷтимоӣ аз истироҳат дар Норак мегӯянд. раиси шаҳр мегӯяд барои танзими гардишгарӣ як комиссияи вижа таъсис ёфтааст. аз худи мақомотҳои ҳифзи ҳуқуқ оғоз карда то субъектҳои дахлдори шаҳр ки тое ки мана ба як низом даровардани фаъолияти худи истироҳатгоҳҳо. мушкил он аст ки сайёҳон баъд аз худ ифлосиву партовҳои зиёд мегузоранд ва касе барои поккории онҳо маблағ намедиҳад. аммо сардори раёсати молияи шаҳр мегӯяд баръакс пулҳо саривақт супурда мешаванд. айни ҳол зиёда аз 100 истироҳатгоҳе ки дар лаби дарё ҳаст ба пуррагӣ аз таъмир бароварда шуда ва ҳам андозу ҳам хизматрасониҳои кампаниро саривақт месупоранд. ба ақидаи коршинос Дусмурод Ёрматов минтақаҳои сайёҳӣ бояд саҳм ва зарурати сайёҳони дохилиро кам арзиш нагирад, балки онро дар ҷои аввал гузорад. дар Тоҷикистон агар зур биёяд 5000 сайёҳ хориҷа меояд. ҳама ӯ 5000 ба Норак ё ки ба Кӯлоб намеяд. ин буҷети маҳаллиро пур намекунад. ҷалб кардани сайёҳон аввал бояд ки аз худи дохила бошад. ин коршинос мегӯяд талоши танзим ё фишор ба қабули сайёҳони дохилӣ метавонад ба ҷайби соҳибкорон ва куллан ба буҷаи Норак зарба занад. ба ҷои тафтишу танзим меафзояд ӯ бояд кӯмак кард ва шароити беҳтаре фароҳам овард ки ба афзоиши сайёҳони дохилӣ сабаб гардад. маҳмудҷон раҳматзода, озодӣ, шаҳри Норак. барномаи ахбори озодӣ ба поён расид ва инҷо шумо хабарҳоро аз вебсайти озодӣ.орг ва саҳифаҳои радиои озодӣ дар фейсбук, инстаграм, шабакаи X, телеграм ва тиктоку ютуб пайдо кунед.